ناظرين محبت ديرو ۾ سوين ڳوٺن کي شهر سان ملائيندڙ لنڪ روڊ مرمت نه ٿيڻ ڪري تباهه ٿي ويو آهي ۽ حادثا معمول بڻيل آهن ان حوالي سان تفصيل ٻڌائڻ لاء وڊيو لنڪ تي موجود آهي مختيار ڏاهاڻي جي مختيار آگاهه ڪجو. جي بلڪل ناظرين اسين هينئر محبت ديرو جتوئي کان نڪرندڙ لنڪ روڊ وايا ڀنور شهر ۽ ٻين سون ڳوٺن کي ملائيندڙ لنڪ روڊ تي موجود آهيون هي لنڪ روڊ جيڪو آهي مڪمل طور تباهه ٿي چڪو آهي، جڏهن ته هن روڊ مان پٿر اکڙي ويا آهن ۽ هن ۾ کڏا پئجي ويا آهن. هتان جا جيڪي سوين ڳوٺ آهن انهن جو اچ وڃ هن رستي سان آهي، جيڪي شديد مشڪلاتن کي منهن ڏئي رهيا آهن ۽ خدا نخواسته ڪا ڊليوري وغيره ٿئي ٿي اها به جيڪا آهي سو هن رستي ۾ ئي ٿي وڃي ٿي شهر پهچڻ کان اڳي ئي. هتان جو جيڪو علائقو آهي سبزي فروٽ ٿئي ٿو ۽ اڪثر ڪري اهو جيڪو آهي سو کڻي وڃي شهر تائين رستي ۾ ئي خراب ٿي ٿو وڃي. خدا نخواسته ڪا ڊليوري ٿئي ٿي ته اها به جيڪا آهي سو اها رستي ۾ ٿي وڃي ٿي.